بسم الله وكفى سلام الله عليكم مدن ريال إيه مروين بكيلو وحاد كقري قريوتي مروبا وإساقي موشن ما إذنك سيحانا إيه أنك ندلدلن إذنك ندلغات دوشيني دميردي دمر جديدو هورتا موشن نايال ummada Soomaaliyeed mooshinadaasi ayaan ku sharxi doonaa arintu way kulushahay balse laakiin waxaan la xansaaraya gudoomiye Aadan Madobe hadalkiisii wuxuu yiri anoo garab ka dhaawacmay ka xanuunsanay jug iga gaadhay Kenya aan tagay ayaa waxaan daawanay qof idhahay waa la sumeeyay waa uu dhintay وأنا أقول لك أن waa la sumeeyay ninka dhahay waa aniga macallinka lugaygana inuu dhahay ahayd shaqadan madoobe adeerkay hadda ma fahmaysa waa yahay garabkay wax iga gaareen oo yiri garabka goormay wax ka gaareen gudoomiye dhamaa ee dalka waa baarlamaanka hadii madaxweynaha la waayo isaga kusima ah madaxweynaha duu baqtiye isaga booskii jooga hadii madaxweynaha uu waasho isaga jooga haduu madaxweynaha dibadda aad isaga jooga waa in la ogaadaa gudoomiyaha hadii garabka jug ay ka soo gaadhay jugta ma xasan sheekha ku dhuftey jugta waxa way wanka toddobaad walba wanba loo qala jabsaday wanka markii ma arkayse macnay la qalaayay rafashadii uu raftay miyaa macnay haraati uu kaga dhuftey ila nafta way macaan tahay gudoomiyuhu waa inuu sharaxaa maxaa yeelay shacab ma ahan qof gurigiis ka fadhiya ma ahan waa gudoomiyaheenni dhammaa ee baarlamaanka federaalka Soomaaliyeed sida ay wax ku gaareen hadduu inkiray in suntii la sumeeyey Kenya lagaga soo dhaqaayey hadduu xifdiyey gudoomiyaha ma dameer baa haraatisay inta xiiq dheer ku dhacday wubinkaafu dhaaf ingiriisiga xiiq dheer intay ku dhacday xiiq dheerta waxaa u roon dameerka caanihiisa la yidhi ma dameer caanihiisoo loo lisaayo ayuu dabada ka galay haraati ku dhiftay dhaawacaasi gudoomiyaha xaggee buu ka soo gaaray suntii hadduu inkiray in Nairobi intuu u safray lagaga dhaqaayo ee macnihii garabka laga qabtay been buu rabaa macnihii in yacni dad run sheegaya inuu been ku tilmaamo laakiin gudoomiyaha naftiisu nabaaya isagaya isbeeninaya maxaa naftaada gudoomiyaha isu nabaysa sunta ma waan lagaa soo dhaqin Kenya miyaan lagu qaadin miyaadan tabcaan noqonin damul jidid markay sunta dadka ay ku barbaranaysay adigu Al-Sheikh baad ahayd Sheikh Sharif baad ku garab ahayd safkoodi ma aadan ahayn damul jidid macnihii inta safkood aadan ku biirin soo ma sandulla ma ahayn horta gudoomiyaha dhaawacaasi hanoo sheego hadduu nagu inkiray in la sumeeyay qodobkaasi laxanka Sheikh Aadan Madobe adeerkeena intaas u dhaafi mayno laakiin in badan buu ku noqnoqday barabagaan baraha bulshada ma arkayse macnihii dadkii wax toosinayo ayaa la xumeynaya been laga sheegaya been hadii la sheegayo yaa adinka idinka been badan ikraan tahliil faarax faad yaasiin iyo farmaajo dilay baa dhahdeen Sheikh Aadan Madobe maryihii gudgudubnaa dadka soo qaatay baad ahayd nafsadaada maryihii gudgudubna baad soo qaadatay maantay xukunkii adaa jooge kusimihii madaxweynaha waa adiga gabadha maskiinada ah ikraan tahliil faarax weligay ma arkin gabar dowlad lagu kaambeyn garaynaayo dowlad dhan oo dalka ka mas-uul ah gabaray dishay daraadeed in dad mas-uuliyiin ah gudoomiyaal soo noqday madaxweynayaal soo noqday wasiirro soo noqday dalka soo hoggaamiyay in ay kaambeyn ka dhigtaan been ah war dowlad dhan maxay gabar maskiinada ay ka dilay yacni adduunka waxaan lagu kaambeyn garayn soomaali keliya lagu sameeyey lama arag gabaraa la dilay saasaa kursi lagu fuulay waad fuusheen aawi maryihii gudgududna ikraam markaa lahayd makarofanka aad qabsanaysa mucaaradkaad ahayd maantay aawi maryihii gudgududna haddii aad probagando iyo been markaasi aadan wadin adeer wixii shalay aad ka carartay hadday ku haystaan waxbaan toosinaynaa baa laydiin qubuurihii bini aadamka saraakiishii salaad gabayre uu ku jiro dadkii dalka usoo halgamay lafihiisii ayaad cashuurateen markaasaa rabtaan in la idinka aamuso dowlad dhisan xasan cali khayre oo ra-iisul wasaare ah ee farmaajo oo madaxweyne ah
فعد ياسين أو تلي ياسر دون دل كان كلا صعودة غرغر إيه هرمعات أياد كتل بانتين مليشي بيلات قرن دوميس مركاسا ماركيس معنية مكروفن انتا سوقا داتين واحد دادين دولد مجرطة دلك سيديد دي فبرور بي أحايد مركا معنية دل جيركا داسون أتسو استاكتين وعلى هايدين دولد كمجرطة دلك مركا أدينكو شلعي دولد لسنبا دي دين لفهد فاقان ايسان وحانا ربطان انو احبال ليدين كشيقين مركا شاق ادن مدوبي هرتا ما اركيس معنيه كركر كيسي ماشاسي ايانو كل دافين ولا ليا الموشن باي ياله عشر كمركو اذق يحد صدح موشن ايا ياله بارلمانك صوماليا وانا سببتا كينتي حسن شيخ محمود ان توطقو قشته ورقادي وكرعه وحو الربا ان او موشن كاسي او قويو والقصة مقنية حسن شيخ محمود دلك الدقال بو كجرا ايو الربا ان او كمر مرسيوضو واد اكتهين شباب ان او سنلد دقال لمينين شباب كان دوحي هدكو كل مهايان قدال بانكو سوء الله مرك موشن ندي هدى ياله مد وحوكي على مدحويناها الصومالية هدف في اللذة كتالية حسن شيخ محمود وطوطان نوحي ديمانتي بنتا كان لبعض وحوكي على قدومية بارلمانك صومالية شيخ هذا المدوبي كان سدحاد وحوكي على رئيس الوساري حمسة عبد بري ياكا كيني موشي ندان ويسكو دحدح جرجران ويسكو قصيين إماراتك نبط إيه نولول إيوه بنتلان أي موشين هذا كصعدان إن أنا عبد يوان موشين كمدحوينا صوماليا وحاو كصعدا وضن كإمارات كعربتا هدا محل ربا عبس قلن ميا مايا إن لطورة الربا حسن شيخ محمود موشين كاللبات وحا معني لغا كياني نكالي را آذن مدوبي وحانا كياني نبض إيه نولول كوحدي اللي ديه جري نبض إيه نولول با وضطن موشين كاسي آذن مدوبي موشين كاللغا وضا وحي أبضان تهي مركا آن بارني إن لغو عبسي قلنا أيو وجيت كيسان أوي هاي طابو وريا موشين كحسن شيخ محمود آن كوري ديقنو طابو هدا دي ديت آذيك أي كولا تغيسا آذن واقرب العان هدا استيت كيسان أو كاسوغو أي هدا أغو كنت لأن ما هايستو أغو حل ديبان نظن هو أفر دي بيحشان تضب أغو أفر دي بيحشان أغو دفاعي سو يري هاي أغو هدا الدد لنتين ما الدفاعي كران صومالينا ما الدفاعي سو ما انت تدين لقد هذا المدوبة على طورا يا مدي ديسا ديك حسن شيخ على طورا يا مدي ديسا نبض إن الله الباك كوضة وحين أبضان تهي صاحب موشينا دان ويسكو حريين باد مودة حسن الله صعدا مسحا قيل لقد دي لأمدا حق حسن أن أسعنا إوريا قابو أداء ديديد أداء كولتة جيسا وي هذا السجاي قلنا مركز يسد دفاعي كو حمزة عبد البرق وحموشين ككوضة بونتلاند ودونية إن أي داقد كلب حان بعدما سبب بعدما أسد ديانو لا ربط ليها بليسك وبعض الربلة ولا شيء عثمان محمود دنينا إسك سهور جدًا لنا دونية إن لقو جراع بونتلاند سعيد دني وهذا بنكينا كجرا معنيه يجونا معني رئيس الوزراء داقد إنه يكرب حامبا محيس كنوكتا محيس كنوكتا حوش مكانتين ها أسد ديانا مصوّدان ها حكومة ديانا داقد كرب حنا رئيس كده ما حكومة بعد سنان إسا تركيا دومينينا في نيت ولا موسيقى أرتا حمسة إساقنا موشين كيسي ماشا سوكا سعاد عداد إسكلاها هايستو حسن شيخ محمود والله كل مبعو كويري نيو أحمد مدوبي يدارات أدينكا إسكو كالينتين ماشان حكومة ديدو ويقول لماطي تليين لبدلا إيا وسير لبدلا معنى ما سمعين إسو صاحبة ودورشاد أحمد مدوبي جوجي الدستور كجوجي لعكين ها لعك من كينا ها أحمد مدوبي يلفت قرين هوري إيدعين وكل شقينا انتهى الدحين الدحين ميسانيتي الدحين
سا أوجد صاحبه بيش أغسط يا أما كده كرسي أما أحمد مدوبة دور شك جوجي بنت لأن أذو الكا كصاح ري دعيدا مان كان وكان بقر برهان بقر كدارود إيه بعد الربل حمر لكاني ويركو ملا فريست مثلا ما فريست لكن جوابته يوحي الأحمر وانكوشاجي وأريكا وحلويري وحويري وحن ربع الدنيا إن أنا ليش يسيسيد دنيا ها هدو أنا جاي أركع طو حرا ساسا لو جسوا كابي عن كلها سيران كسي ما يبي كرتا يعني رئيس الوزراء حمص عبد البر يعني كلا يرادو بقر برهان حالنا كم كل من ما يبي كرتا يا يبي كرا يا يقو بيني كرا وين كل من هذا قصنا وحريف برهان ونكي عبد الله يوسف احمد مريا على استكوك عيا عبد كلا ورتجي سيدا اوجد ورنكا صدوق انا جاي اركبه ويحرا ويري انا وبحرا بني شرتيسي اه واسكوك عصرنا دني كمور يبانكرو فينيت الموسيقى ورك حمسة عبد البري اللي ببر يا شربا هايستا قطب كاسوا فهمتي بان امال ينيا مرك الدجال كحسن شيخ محمد بنت اللي انا وكو قاضي اسكن حكومة دي سالو قصو قاضي يا عد كان دورة والله يسأله هون في يدوره وحي الله باي هو شيء دمها حسن شيخ محمود مرك بارلمان كفريتان كيسي وكو قصبية انو فرصومان اللي انو مدحويني جمهورية فدرال صوماليات بارلمان ك انت فريتان كيسي ان لقارين ايو توتا قشتي مرك can you understand why ما تقانا صابت توتا او قشتي صابت او قشتي وحاوي دقال بان بكو جرابة ايربورنا وان لسايا او قنع ستادة صوماليات اي مال قشان ايسو أفكار لقليه هاي لكن أبقال با إيربورك عن أوليسايا سيداسا سحنايد مقع الدولة دي مدى الصوماليا إيربورك لان ليسايا وان نوحي آذان عبد متكوين آذان عبدية حتى عبد الله يحيسي هبر قدير تلقو إنكري ديقي لي مرفلة وووضو وبيقو ما بسوق دبنب يدرت يداروتك يا يدن وذاك نصيب بوند ايو حتى ماركيس ماركا حسن شيخ محمود الشباب لما هشينين قد بدي سوكو دري ما انتنا عيدا مدي ورقاد مركو تغي حاس كيسي معنيه او قابو مدى وين رير كودة منك آباها ميشا يدقين ورسنقليغا ورقاد با يدقين ورسنقليغا معنيه هرتي أبقال ودوكتي نور دوغلا ايو معنيه مساجدك علي قدود سو ما تقانان إبراهيم شيخ محي الدين تليا عيدا مدي حوقة ايه المادريين ماشا سعيدا مدي وقول لبي عليو حويري شباب هشيس لمنين حبدا بالله haddii la dagaalamayo dhuusamare markuu joogay aaway askartii dhimatay iyo saraakiisha xataa isagoo ka tacsiyeeday inay maaragteen dagaalka inuu fashilmay dawladdu cadeysay in dagaalkaasi uu dhamaaday uu fashilmay aanu shaqeynaynin laakiin degdegan in tuuto uu xidho madaxweynaha Soomaaliya isla markaasna uu ka dago wargaadhi isagoo helicopter macnihiisa tabal ah wata tabal caara ah waana qana cid soo siisay ويرادو دقال بانو قلينا دوحانا او مختار روبو ارقحسادي وينايد او قدراي هادا مصر انتاي مران صالح ايو وسير رئيس الوزارة كوحيقين كأنه اوك دوحانا او هادالك او كبه اللوضي صدح كون او فودة دلي دبا الشباب يدولد دا يسوكوي مانا يان ادون كوردن اوك انيقر اوكناي او معني عبد الرحمن عبد الشكور ورئيسي جيسي نيكا عاير كمانتا ورئيسانا اي لانتا في صومالي محاجة بي بي سي دوار دقيستين